اے ہݨ گھروں کال آندی پئی ہے، یس ہݨ کرݨ تے دل نہیں کرݨا پیا، کیوں جو ہݨ پہلی آوݨ والی ہے نا، تاں اے ہݨ محبتاں ونڈیسن۔ سݨائے جی انہاں دیاں محبتاں۔ ہیلو، السلام علیکم۔ جی جی، اڄ کݙوں یاد آ ڳئی اڄ؟ ہاں، پہلی دے نیڑے تہاکوں بڑی یاد آندی ہے۔ ہاں، خواب آیا نے۔ اساکوں کے تھیوݨا ہے؟ ساکوں کوئی تھی ڳیا تاں تہاکوں سارے توں پہلوں کوئی تھی ہسی۔ ہاں، بالکل، بالکل، کیوں جو تساں ساݙا ݙکھ سمجھینے ہو تے اساں تہاݙا ݙکھ سمجھینے ہاں۔ پہلی آوݨ توں پہلے تہاکوں خواب آنن سارے۔ اساں مصیبت اچ ہاں، پریشانی اچ ہاں۔ پہلی توں گھن کے جݙاں تساں تنخواہ گھن گھندے ہو نا، اس توں بعد تہاکوں کوئی خواب نہیں آنا۔ آخری 25 تاریخ توں گھن کے 30، 31 تک تہاکوں خواب ساݙے ضرور آنن۔ کیوں جو اساں تہاݙے بینک آں نا، بینک۔ نہ، ایہ جئی ڳالھ کونی، تاں تساں ہݨ کیوں پچھے؟ پہلی توں بعد وی تے کوئی ݙیہاڑے ہونن، اݙی خواب چا ݙٹھا کرو۔ ہاں، ساکوں ہݨ تہاݙیاں رمزاں دا پتہ لڳ ڳئے۔ جی ہاں، تہاݙیاں رمزاں جیڑھیاں ہن اساں ٻجھدے ہاں، ساکوں پتہ ہے۔ تہاݙے حال احوال اساں ٻجھدے ہاں۔ ہاں، فلاݨا ہی مر ڳئے تے ڈھمکاݨا ہی مر ڳئے، ہݨ اساں کے کراں؟ انہاں دے کفن دے پیسے ہی اساں تہاݙے کول جمع کرا کے رکھ کراں؟ ہر کہیں مرݨا ہے، تساں وی مرݨا ہے۔ جیلے تساں مرسو تاں وت اساں سکھ دا ساہ گھنساں۔ تے اساں مر ڳئے تے تساں تاں ݙکھاں ہی لڳے ویسو، کیوں جو تہاݙا تاں وت اساں بینک آں پردیسی۔ بڑے اوکھے وقت اچ اساں وقت گزرینے پئے ہاں۔ جیلے تہاݙی کال آندی ہے، ساکوں ایویں سمجھ ݙانگ لڳ ویندی ہے۔ کݙاہیں آکھن اس مہینے اساں خرچہ نہ گھندے۔ فون نہ کیتا کر، تہاکوں کہیں مہینے آخری تاریخ خواب نہ آیا کرے۔ ہاں، میہݨے طعنے نہ ݙینا پیا، حقیقت دیاں ڳالھاں تہاکوں ݙسینا پیا۔ بھائی مہربانی کیتی کرو، تہاکوں کوئی 15 تاریخ کوں کݙاہیں خواب آئے یا 10 تاریخ کوں خواب آئے یا تنخواہ گھنݨ توں بعد دیاں ڈیٹاں 25 توں پہلے پہلے کوں خواب آیا نا کݙاہیں ساݙے بارے؟ کونی آیا نا؟ تاں ہݨ وی نہ گھدا کرو خواب دا سمجھ جھوٹا۔ کیوں جو اساں جھوٹے گھن گھن تھک ڳئے ہاں، رات ݙینہہ جگراتے کٹ کٹ کے ساݙا تاں سر چٹا تھی ڳئے۔ اکرام اللہ شنا وی ساݙا شنا ہے، اوندے ݙکھ وی سݨدے ہاں، ہور بھراواں دے سݨدے ہاں۔ اساں کی کراں؟ سارے پردیسیاں نال ایہا حال تھیندا پئے۔ ہاں، ہݨ بند کرو، ہݨ نیندر کرݨ ݙیو۔ جیلے آسی تنخواہ تاں تہاݙے نہیں اساں پہلو بھیجساں، مرساں بعد اچ، تنخواہ تہاݙے پہلو بھیجساں۔ ٹھیک ہے نا؟ اللہ حافظ۔ اے گھر والاں دی کال آئی، خواب آیا نے، آکھا بھئی اوکھا تاں نوبت ہے۔ پہلیاں تاریخاں تنخواہاں گھنݨ توں بعد نہ 5 تاریخ کوں، نہ 10 کوں، نہ 15 کوں، نہ 20 کوں خواب انہاں کوں آئے۔ ہݨ آخری ڈیٹاں دے، آخری پنج ڈیٹاں چ انہاں کوں خواب آندے۔ کیوں آندے؟ ݙے پیسے کھانا تے حال احوال ہی پچھ گھدا تے نال پچھ گھدا تنخواہ شنخواہ ڈھئی ہے کہ نہیں۔ ہاں، بچ کے رہو ایہ دے ماحول توں۔ ہاں، کوشش کرو، آکھو کہ ہائے مر ڳئے ہاں، لٹے ڳئے ہاں۔ ہاں۔